بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد۔ مالک اللہ، اے عبادت قبول فرما۔ جنہاں میݙے ذمے دعائیں لائین، مالک اللہ انہاں دیاں نیک آرزو قبول فرما۔ مالک اللہ، ݙو چار مومن میݙے چھوٹے بھائی نوکریاں دی ذمے دعائیں لائین، مالک اللہ انہاں نوکریاں اچھیاں عطا کر۔ مالک اللہ، صدقہ اہل بیت دا رزق حلال عطا کر، بانیان دے، محرومین دے درجات بلند فرما۔ ایسا رزق عطا کر جیڑھا زہرا دے پتراں دا حصہ ہووے۔ ایسی اولاد عطا کر جیڑھی فرمانبردار ہووے، ماتمدار ہووے، عزادار ہووے۔ 12ویں ہادی دا جلدی ظہور فرما۔ مالک اللہ، اس ذکر دا صدقہ میݙے بھائی انجم رضا نوں ہک حسینی ماتمی ٻچڑا عطا کر، باقی جنہاں میݙے ذمے لائن انہاں ساریاں نوں ماتمی بیٹے عطا کر۔ بآواز بلند تر صلوات۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، بآواز بلند تر صلوات۔ ماشاءاللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بآواز بلند صلوات۔ مجمع کافی ہے، اچی صلوات پڑھو۔ الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ نعرہ حیدری۔ بھر بھر کے جام الفت حیدر پیا کرو، مشکل پڑے تو نام علی کا لیا کرو۔ چاہتے ہو اگر خلد میں اونچا ملے مقام، زہرا کے دشمنوں پہ لعنت کیا کرو۔ نعرہ حیدری۔ بھیݨیں دا ماݨ سلامت رہے، ایہا منت بݨی تے لائی ونڄ۔ کل ملݨن زیور ہے وہ قیدیاں والے، جیویں پاوݨے ہن سمجھائی ونڄ۔ کیویں ٹرݨے سوڑیاں ڳلیاں وچ، انج ٹر کے ویر ݙکھائی ونڄ۔ کیویں ٻولݨ نال شراب